C'est bien. Alors, l'analyse du premier chapitre. يعني تحليل ديال chapitre 1 de la boîte à merveilles. C'est bien. Alors, شنو وقع في هذا le premier chapitre. شنو وقع؟ شنو هما les événements؟ شنو هما les personnages principaux les premiers chapitres وشنو هما les lieux principaux pour le premier chapitre. Le premier chapitre comme l'explication c'est considéré comme l'incipit. شنو l'incipit؟ بحال واحد البداية، بحال واحد المقدمة، بحال introduction ديال تاع le premier chapitre de la boîte à merveilles. هنا le narrateur ou Ahmed Sfraoui, il va nous présenter les personnages principaux. Voilà. Et aussi les lieux et les thèmes essentiels. Alors pour les lieux, on a Dar Chouafa. Alors on a Dar Chouafa. On a le Bas-Mort. Bien, alors on a Chouafa, on a le Bas-Mort. Pour les personnages des locataires. لوكاتير ودار شوافة. مزيان. بوغ لي تيم اللي غنبداو بأول تيم اللي غتكون عندنا اللي هي لا سوليتود دو لونفون. ألوغ أول تيم عندنا هي لا سوليتود دو لونفون. تري بيان. ألوغ أول تيم عندنا اللي هي لا سوليتود دو لونفون. هاد لابارتي هادي donc بدينا بلي ليو اللي هو دار شوافة. علاش سميتها دار شوافة؟ حيت appartient à une voyante nommée شوافة أو طونت كنزة مش عويدة. سي بيرسيسيوز. لو بان مور اللي هو الحمام. تلقي لو بان مور اللي هو الحمام. لي بيرسوناج برينسيبو لي لوكاتير بوغ لي تيم اللي عندنا لا سوليتود دو لونفون. كيفاش أستاذ لا سوليتود دو لونفون؟ سي بيان une question très importante. L'enfant il est seul. Alors l'enfant on dit il est seul et nous raconte sa solitude باش بدا لنا la boire باش بدا il attend un moineau mais le moineau ne vient jamais. غيثنا واحد العصفور ولكن مالوغوزمون هذاك العصفور ما جاش. مزيان. Alors le narrateur a un penchant واحد الميول un penchant à la solitude au monde fantastique au monde imaginaire au monde irréel au monde fabuleux. C'est bien. عنده واحد الميول العالم الافتراضي او العالم العجيب. سيدي محمد il est un enfant unique وحيد. n'a pas des amis. C'est bien. n'a pas des camarades. ما عندوش des amis ما عندوش des camarades. la seule amie اللي عنده هي la boîte à merveilles. c'est-à-dire sa boîte à merveilles اللي فيها ensemble des objets اللي تيهضروا معاه وتيكومونيكو معاه. مزيان. alors غنكتب لكم دي بارتي هنايا اللي ديجا كتبناهم. narrateur se souvient de son enfance. alors le narrateur se souvient de son enfance. Elle a donc un penchant au monde. Elle a un penchant pour le rêve et le monde fabuleux. Alors le monde fabuleux, sa mémoire est pleine des histoires fantastiques. Alors, fantastique, c'est bien. Alors, pas de la partie à dire, la solitude de l'enfant. Le narrateur se souvient de son enfance. كما شرحت لكم قبل، تتذكر الطفولة ديالو. سمع العصفور وما جاش. Alors, il a un penchant pour le rêve et le monde fabuleux. عنده واحد الميول. شنو هو un penchant؟ يعني عنده واحد الميول. العالم افتراضي، le monde fabuleux، العجيب. Mais sa mémoire est pleine de quoi? Sa mémoire est pleine des histoires fabuleuses, des histoires imaginaires, des histoires fantastiques. Alors, ديما العقل ديالو هو il est plein de quoi? Il est plein des histoires. مجموعة من القصص باغي يعيش هو فانتاستيك باغي يكون لي انفيزيبل ماشي بحال لي زوتر كامان لي زوتر كامارات اللي عايشين بعالم اش من عالم؟ العالم افتراضي هو بغى يعيش في ان موند
irréel, fantastique, ما كاينش. Alors هذه la solitude de l'enfant, c'est-à-dire c'est la première partie. Bien. Alors, on passe. Alors deuxième présentation, le locataire دودار الوغ دودار شوافه. هنايا غادي يقدم لنا لوكاتير دودار شوافه. الوغ ان بار ان باغ اكزومبل بروميير ايطاج شنو يكون فيه. الوغ بروميير ايطاج rez-de-chaussée. Alors, et après, deuxième étage. طابقين. Alors, c'est bien, هنا غادي يحاول يقدم لنا شكون هما لي لوكاتير دو دار شوافه. طابقين لي لوكاتير سادير دو دار شوافه. راكم عارفين لي لوكاتير دو دار شوافه، عندنا رحمه، عندنا زبيده، لا فامي دو ناراتور، سي بيان، عندنا لا فويونت، عندنا اوسي دريس العوال اي سا بيت فام. الوغ الغيد-شوسي شكون عندنا؟ الغيد-شوسي عندنا لا فويونت. طابقين. الوغ لا فويونت. الوغ عندنا لا فويونت لو بروميير ايطاج شنو عندنا؟ الوغ عندنا دريس العوال سادير رحمه. الوغ لا فامي دو رحمه. Alors, on a la famille de Rahma. Deuxième étage, on a la famille de Nagato. C'est bien. Alors, partagez à des étages à la partagez. Partagez avec Fatma Ziouia. Alors, partagez avec Fatma Ziouia. C'est bien, à demande locataire de Chouefa. Le premier étage, la famille. Alors, de Rahma, Zineb et Idriss Al-Ouad. T'abqin? عندنا Rahma et sa petite famille, c'est-à-dire Zineb, qui a 7 ans. Alors, elle est plus âgée un peu de Sidi Mohamed. عندنا لو غيشوفوا شنو عندنا فيه، يعني الدار السفلية عندنا لا فويونت اللي هي مولا الدار، هذه الدار ديالها. Deuxième étage, شنو عندنا لا famille de Nagato. C'est bien? Partagez avec qui? Avec Fatma Ziouia. Deuxième étage, نقسمها فاطمة Ziouia ou la mère de Nagato. C'est-à-dire Sidi Mohamed et sa petite famille. مزيان. alors هادو هما كما تشوفوا معنا هنايا، هادو هما لي لوكاتير دو دار شوافة. مزيان؟ très bien. alors غنمشيو troisième partie. La cérémonie de la voyante. Alors, عندنا la cérémonie de la voyante. متفقين؟ c'est-à-dire احتفالات شوافة. احتفالات شوافة. الوغ هنا احتفالات شوافة. تري بيان. شنو هما الاحتفالات ديال الشوافة؟ مزيان. الوغ c'est-à-dire شوافة organise des séances de Gnawa une seule fois par mois, musique, danse. C'est bien. Alors, elle organise une seule fois par séance, une seule fois par mois des séances de Gnawa. C'est-à-dire Chouafa la voyante organise des séances de quoi? De Gnawa une seule fois par mois. Par mois. Alors ما فهمتيش، أنا غنشرح لك هنا مزيان. Alors أنا غنحاول نشرح لك. c'est-à-dire شوافة تدير احتفالات ديال الدار. c'est-à-dire
تتعرض على القناوه c'est-à-dire ce sont des confrères تتعرض عليهم عندنا في الدار تدير des séances de قناوه de musique c'est-à-dire entre parenthèses on dit musique et danse c'est bien. Alors une seule fois par semaine. Alors une seule fois par mois. C'est bien. Alors une seule fois par mois. C'est bien. Une seule fois par mois. Sommes d'accord. يعني مرة واحدة في الشهر. تدير ensemble des séances. مرة واحدة في الشهر. مزيان. Alors c'est bien. Dire la partie. Donc la voyante organise des séances de gnawa une seule fois par mois. C'est-à-dire musique et la danse. Le narrateur après, les jours suivants sont morts et 13 pour le narrateur. Les jours suivants sont tristes, morts pour le narrateur. Je connais le narrateur, c'était Mohamed. C'est-à-dire, نهار من بعد داك l'organisation تاع لا فيت اللي دارتها لا فويون طون كنزه لي جور سويفون سون تريست حزين مورن كآبة بور ناراتور بارفوا كومونس افوار دي كوشمار تيبقى يشوف شنو تيشوف دي كوشمار اكوز دو كي اكوز دو لا فويونت بهاد لا سيريمونيي اللي تدير لا فويونت une seule fois par mois. C'est bien. Tante dégoûte le ciel bleu, tante rouge. C'est bien. Elle commence à nous raconter tout ce qui se passe à l'intérieur de la maison d'Odar Chouafa, c'est-à-dire le rez-de-chaussée. Bien, voilà la partie. Alors, soulignez en détail tout ce qui se passe dans la maison de la voyante. Une seule fois par semaine. Bien. Alors, on dit la troisième partie. Alors, la troisième partie, le bas mort. Très. Alors, on a le bas mort. Le hammam. Alors, on a le bas mort, اللي هو الحمام. الحمام. راكم كلكم عارفين شنو هو الحمام. Très bien. Alors, le bas mort هو الحمام. سيدي محمد طرحت عليه ماما الوغ لالا زبيده انها دي معاه فين غدي يدير الحمام متفقين الوغ اتفقات انها دي الحمام مزيان ولكن سيدي محمد il considérait le bas mort comme l'enfer تعتبره بحال انه شنو جهنم il est un lieu infernal جهنمي متفقين الوغ il est un lieu infernal donc سيدي محمد il déteste quoi il déteste ce lieu infernal. Alors, infernal. هذا مكان جهنمي. Alors, مكان جهنمي. تفقين؟ Il le considère comme l'enfer. Alors, هنا تعتبر بحال جهنم. تعتبر هذا البامو بحال جهنم. Alors تعتبروا بحال جهنم. Très bien. C'est aussi un lieu de quoi? Un lieu de putain. Le lieu de putain. Ou la commérage. تقول لي مثلا شنو هي putain ولا شنو هي commérage؟ نميمة. طبعا عارف العيال مشاو للحمام عرفتي 4 سوايع 3 سوايع 5 سوايع نص نهار باش يبقاو شادين غير نميمة بيناتهم. هذه قالت هذه دارت هذه. دونك سيدي محمد il a décrit d'une manière catastrophique, d'une manière infernale واحد الطريقة جهنمية. Alors شنو تيوقع tout ce qui se passe dans le bas mort. C'est bien. Alors دار واحد la description dévalorisante تنتقد. Alors بحال السخرية ساتيريك لا توناليتي ساتيريك. Alors تنتقد لينا الحمام تاعو لنا شنو يوقع في الحمام. Alors شنو تيوقع؟ العيالات هازين سطولات يخون بيناتهم لابسين سميت دي بيجاما المنصوريه. سيدي محمد في كوا يفوا دي كانا تيشوف دي كانا. شنو هما دي كانا؟ تيشوف باغ اكزومبل اصدقاء دراري صغار تيجريو اونتر لي كويس. شنو هما لي كويس؟ هادو ديال العيالات تيجريو بيناتهم. يا بخي
on a des mamelles, c'est-à-dire la poitrine des femmes, تشوفوا la poitrine des femmes, etc. Elle est développée, et les cuisses. Alors, c'est la description fait par Sidi Mohamed, تعاون الناس اللي يشوف des mamelles, des cuisses, des femmes, الشعر ديالهم, etc. Alors c'est la description des valorisantes. يعني description des valorisantes. مزيان؟ Nous sommes d'accord? Après, لا الزبيدة شدا سيدي محمد وحطاتو في واحد لو سوس، c'est-à-dire حطاتو في واحد السطل وعصراتو مزيان وحكات ليه مزيان، صافي وداتو عند لا كيسيا، قالت لها كيسيا شدي هاد راس البغلة هذا حطيه حداك، عطاتو واحد الليمونة وواحد البيضة، سي بيان، وتما لقاتيه مسلم، تري بيان، سوم داكور؟ الوغ هذا هو الحمام، اللي كونسيدير كوم ان موند انفيرنال، اللي كونسيدير اوسي كوم لونفير لا كومباريزون، لو ليو دو بوتان تاعنا هنا مزيان. Troisième partie. Alors, troisième partie, quatrième partie, il y a la dispute. Alors, la dispute entre Zoubida et Rahma. À cause de l'usive. Très bien. عندنا واحد الشجار، واحد الطايفة، واحد البونية، واحد الكومبا بينات من؟ بينات الوغ دو بيرسون اللي عندنا هنايا اللي هي الزبيدة اي رحمة. متفقين؟ الوغ سو سون دي فوازان. سبلاس غادي يسيب نشير ولا سير او نشير. قلنا له لاندي. الوغ رحمة دات لو جور اللي هو برانسيبال تاع الزبيدة اللي هو لو لاندي. الوغ دات ليها لو لاندي ديالها، دونك نشرات ليه حوايجها. الوغ نشرات ليه حوايج الزبيدة ما رضاتش، ناض الوغ تعيط ليا وياها، سير طلابة سير الراجل ديالك انت راه فابريكون دو شاريت يصاوب غير البناوات، تافين. الوغ ناض بينهم واحد المشادات بين العيالات راكم عارفين. Très bien. Mais la Zoubida, alors il est fier de son origine. Fier de son origine. Alors, شنو هي fier de son origine؟ يعني تفتخر بالأصل ديالها. تقول لها أنا جو سوي c'est-à-dire de la famille de prophète. أنا راه من العائلة على الرسول عليه الصلاة والسلام. وعندنا دي بابيي عندنا دي بابيي كي بروف سا شي إيمان. كاين واحد لابارت كاين عندنا دي بابيي اللي كاين هادشي تيأكدوا أننا من عائلة الرسول عليه الصلاة والسلام. تخيل لا زبيدة ما رضاتش، خويا ديالها قالت عيط فيها، دونك لا زبيدة ما رضاتش، جا الراجل ديالها وقالت تعاود ليه تو سو بيسو باس اونتخ لي فام، هو اللي بقى تشرب فيها التاي وما مسوقش ليها، من بعد بقات تبكي، الوغ تي ابخي قال شنو وقع، فوالا عاودت ليه ليستوار اونتيغ، عاوتاني تناقشوا بيناتهم وهادشي اللي وقع. الوغ سيدي محمد وصف لينا كلشي هادشي اللي وقع بواحد الطريقة دراماتيك، بواحد الطريقة مزيانة. دونك اخوان هذا هو لافان تاع الفيديو تاع اليوم، هاد الدريب ديال اليوم. تنتمنى ان هذا الفيديو هذا يعجبكم، نتمنى هذا التحليل ديال هذه الروايه انه يعجبكم. وغدا ان شاء الله كاين استاذ تاع اللغه العربيه اللي غيكون معاكم ان شاء الله مع 8 وابخي كاين اللايف مع 10 تاع انتيغون، نفس التحليل نفس الطريقه لا ميم ميثود، حنا معاكم حتى الاخر. بارطاجيو هذا الفيديو هذا، ما تنساوش خليو دي كومونتير، خليو دي رومارك، خليو اي حاجه سواء كانت بوزيتيف سواء كانت نيجاتيف. متفقين؟ بون شانس ونشوفكم